بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ الصلاۃ والسلام علی رسولہ الامین سیدنا محمد و آلہ و صحبہ اجمعین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وعلم آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين۔ صدق الله العظيم۔ يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم۔ گوستگیں درس دیوان ءَ ما و شما سورہ بقرہ ءِ آیت نمبر 30، آئی ترجمہ و تفسیر گوش داشتہ و آئی تہا آخرا ما و شما اے گپ گوش داشت کہ اللہ رب العزت ءَ آدم علیہ الصلوۃ والسلام ءِ خلافت ءِ اعلان کو، گڑا فرشتیاں وتی شری، وتی معصومی، وتی فضیلت ءَ بیان کتاں و دل ہی دل ءِ تہا ہمے تمنا ایر کت کہ اے خلافت بایدیں کہ مارا دئیگ بہ بیت۔ گڑا اللہ رب العزت ءَ فقط اجمالی حساب ءَ آیانی ہبر گوش داشتاں و ہمے آخر ءَ ارشاد فرمائینتی کہ من ہما گپاں و ہما رازاں و ہما حکمتاں کہ من زاناں شما ہچ ہم نزانے۔ گڑا فرشتیاں خاموش کو۔ اور ما و شما اے ہم اشکنگا اتیں کہ آدم علیہ الصلوۃ والسلام ءِ پیدائش ءِ واقعہ چطور ءَ و فرشتیاں چہ پیم آئی ءِ ہاک اللہ رب العالمین ءِ بارگاہ ءَ پیش کت۔ تو آئی باروا آخری ءَ ما ہمے گوش دارگا اتیں کہ حضرت عزرائیل ءَ پرچا ملک الموت ءِ کہ اسے ذمہ داری ءَ دئیگ بیت، آ بیش ما و شما اشکو۔ تو وقتی حضرت آدم علیہ الصلوۃ والسلام میں ڈھانچہ یعنی قالب آ وقت مکمل کہ اڈ بیت، گڑا اللہ رب العزت ءَ آئی ءِ سرا 40 روچا اور نازل کت، ایر گیت، آئی سرا اور بیت ہما ہاک ءِ سرا۔ آئی ءَ چہ رند پدا اللہ رب العالمین ءَ آدم علیہ الصلوۃ والسلام ءِ وقت قالب و ڈھانچہ وقت اڈ کو، گڑا فرشتیاں کدی ہم تشیں خوبصورتیں و حسین شکل نئیتا بیتا۔ گڑا فرشتہ درست حیرت ءِ تہا مبتلا بیتاں۔ گڑا حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ چارگا شیطان ہم کئے۔ اور شیطان ہم فرشتیاں ہمے گوشگا بی کہ شما اشی سرا تعجب کنگے، اے و یک ڈھانچہ، اشی توک تہاریں، اشی توکا و ہچ ہم نیست نہ۔ ہاں، اشی ءِ سینہ ءِ چپی نیمگا یک چیزے گندگ بئیگیں، آ سکیں اہمیں چیزے، بلے من نزانگانی۔ تو مفسرین فرمائنا کہ شیطان ہما دل ءِ باروا اشارہ بی، پرچا کہ دل انسان ءِ درستیں اعضایاں چہ اللہ ءِ بارگاہ ءَ و اللہ ءِ نام گرگا، اللہ ءِ یاد کنگا، وحی نازل بئیگا، ایمان ءِ نور داخل بئیگ ءِ حسابا درستیں چیزانی، جاہانی، نعمتانی ٹھکانہ اِنت۔ تو اے دل ءِ باروا کہ اے حقیقت ءَ بیان کنت، اور بہرحال، اور حضرت آدم علیہ الصلوۃ والسلام میں نیمگا چہ اللہ ءَ حکم بیتنا ای روح ءَ را کہ نی تو روح تو آدم علیہ الصلوۃ والسلام ءِ توکا داخل بوے۔ روح انکار کن کہ اے تارگیں جاہا من نہ رواں۔ گڑا روایتاں کئے مفسرین ءَ چندینا بیان کتا، گڑا اللہ رب العالمین نور محمدی آدم علیہ الصلوۃ والسلام ءِ تہا ایر کن۔ آئی گما اور حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ ہما ڈھانچہ و قالب ءِ توک ءَ رژنا بیتنا۔ آ کہ روشن بی، گڑا آستو آستو روح آئی ءِ تہا داخل بیان بی۔ روح کہ داخل بیان بی، پونزا چہ پیسرا وقتے کہ داخل بی، گڑا فوراً حضرت آدم علیہ الصلوۃ والسلام چہ شک کئے۔ گڑا حضرت آدم علیہ الصلوۃ والسلام الحمدللہ گوشیتنا۔ و چشگا چہ رند کہ روح نی کئیت پورا نیما کہ رسی سرین تک، گڑا حضرت آدم علیہ الصلوۃ والسلام پادائیگے کوشش کن۔ کوشش کہ کن کپی، پرچا کہ روح دننگا سرینا چہ جال منتقل نبیتگا۔ پمشکا اللہ رب العالمین وتی پاک کلام توکا ہم ارشاد فرمائنتا کہ خلق الانسان من عجل، کہ انسان جلد بازی تہا، منا آئی صفت اشنت کہ جلد باز سک، ہما وڑا پیدا کنگ بیتا۔ تو اے آدم علیہ الصلوۃ والسلام ہم ادا جلدی کت پادائیگ واسطہ۔ تو بہرحال نی روح کہ روت حضرت آدم علیہ الصلوۃ والسلام سجوہ توکا داخل بی، فرشتہ گندگا بنت درستیں چیزاں، گڑا اللہ حکم دنتی کہ اے آدم، فرشتیاں سلام بکن۔ تو آدم علیہ الصلوۃ والسلام گوشیت کہ السلام علیکم ورحمۃ اللہ۔ گڑا فرشتہ ہمے جوابا دیاں، گڑا اللہ فرمائنیت آدما کہ آدم، اے تئی و تئی اولاد ہرچی قیامت تک کئے، آیانی وت ما وت ملاقات سلام کہ استیں ہمیش بیتنا کہ تئی و فرشتیانی درمیانا بیتا۔ تو اے گوستگیں آیت خلاصہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام باروا۔ مرچی کہ شمے دیما آیت ونت، آئی تہا نی اللہ رب العالمین بچارت آخری گوستگیں آیت گوشتی، فرشتیانا کہ بی من زاناں، شما نزانے۔ نی فرشتہ اللہ نیمگا و دگہ مزید سوال جواب نہ کناں، آ خاموش بیتاں۔ کہ بی اللہ آدم علیہ الصلوۃ والسلام کہ خلیفہ بنائینگی یا بنائینیتی۔ نی مارا مجال نئے کہ ما وتی زبان درازی بکنیں، ما دگہ سوالے بکنیں۔ نی دیمی آیتا کہ مرچی شمے دیما ونت، آیت نمبر 31 کے تہا اللہ رب العالمین نی پدا ہمشی تفصیلا بیان کنگے۔ تفصیل چے کہ ساری ما و شمارا گو کہ من زاناں بس، آیاں بس کو۔ بلے نی تفصیلا گوشگیں کہ وجہ اشیں۔ اے وجہ ءَ ما آدم علیہ الصلوۃ والسلام شمے درستانی سرا فضیلت داتا۔ آدم ما خلیفہ کتا وتی، شمارا ما خلیفہ نہ کنگا۔ شما حالانکہ گناہاں چہ پاکے۔ آدم و بنی آدم ءِ تہا ممکن ہے کہ جسے خطا بہ بیتنا۔ بنی آدم یقیناً خطا چہ پر باں۔ بلے بہ فضیلت وجہ اشیں، اللہ اے آیت تہا ارشاد فرمائنگی نی گوشگیں، وعلم آدم الاسماء كلها۔ اور ہما درمیان اللہ رب العالمین علم دات، تعلیم دات حضرت آدم علیہ الصلوۃ والسلام الاسماء نامانی، نامانی پدا اللہ تاکیداً گوشگیں كلها، درستیں نامانی۔ انچو کہ ما گوشیں اللہ خالق کل شیء، کہ اللہ درستیں چیزانی خالق ایں، کل بما درستیں چیزانی خالق ایں۔ تو ہمے وڑا اللہ فرمائنیت کہ ہرچ یک نامے کہ ہست ات، اللہ فرمائنیت کہ من آدم علیہ الصلوۃ والسلام درو تعلیم داتاں۔ یاد بکنے کہ انبیاء کرامانی استاد اللہ وتی جند نا، آئی ذات نا۔ اور ادا حضرت آدم علیہ الصلوۃ والسلام اللہ تعلیم دئیگیں نامانی فقط، بلے اللہ وتی رب بئیگے، وتی حق بئیگے، و دگہ لہتے ضروری کہ گپ بیتگاں، آ درستیں تعلیم اللہ ہرچ نبیا آئی پیدائش چہ ساری عطا فرمائنتگاں۔ آنی جند وجود دنیگا پیدا نہ بیتا، آنی روحا اے تعلیم نبیانی دیگ بیتگاں۔ اے اللہ انچو کہ بچارت مانی اشکت، آدم علیہ الصلوۃ والسلام کہ روح روت، نوکی انگا نیما پترتا، حضرت آدم علیہ السلام چشگ ات کہ آئی چے گوشت؟ الحمدللہ۔ تو بزاں آئی اللہ باروا معلوم ہے۔ انچو کہ تفسیراں کئیت، آدم علیہ الصلوۃ والسلام وقت کہ پیدا کنگ بی، وتی چمانا کہ چست کا، ہر جاہا جنت گندیت کہ لکھتا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ نی آئی وانگ بی اتک، حالانکہ دے اے ٹیما نہ درسگاہے استا، نہ تعلیمی حاصل کتگا، بلے چم بی کہ پچ کتا، تو اے درستیں گپ، اے گپ سرا دلیلاں کہ اللہ کہ نبیاں، آ اللہ نیمگا چہ پیسرا چہ معلماں، تعلیم یافتیاں، آیاں علم اللہ پیسرا داتا۔ ما و شما یک جاہے اگر کسی وتی نائب بکنیں، خلیفہ بکنیں، بی تو برو اے ما فلانا جاگہ وزیراں یا ما فلانا جاگہ ما سیکرٹری آں، تو منی بدلا اے جاہا برو بسنبال۔ نی یقیناً کہ من آئی ءَ جاہے کہ روان دیاں، گڑا آئی ءَ را درستیں حالاں ہم دیاں کہ بی تئی نائب کئے بی، تئی ماتحت کئے بی، تو کجام کجام کاراں کت کنے، تو کجا کجا تی دسترس بی، اختیار بیتنا۔ اے درستیں تعلیم ءَ دئے، نی راہ دئے۔ نی اللہ وقتے گوشی کہ ما آدم ءَ خلیفہ کنگاں و ہمے وڑا درستیں نبی اللہ ءِ خلیفہ آں سرزمین ءَ، تو یقیناً پروردگار آئینا اے درستیں علم ءَ داں، نی راہ دنتنا۔ آئی معلوم بی کہ اللہ کئیں، نبی کئیں، دین کجامیں، دین چطوریں۔ اے درستیں علم اللہ ءِ نبیاں درستاں اللہ ءَ پیسر عطا فرمائینتگاں۔ بلے ادا کہ اللہ فرمائینگیں آدم ءَ کہ وعلم آدم الاسماء کلہا، ما آدم ءَ درستیں علم داتاں، بلے کجام؟ نامانی فقط۔ اے نامانی علم اللہ ءَ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ پیدائش ءَ چہ رند داتاں۔ اے پیدائش ءَ چہ ساری حضرت آدم ءَ آئی معلوم نہ بیتگاں، اے رند اللہ ءَ داتگاں۔ ادا چہ یکے اے گپ ہم معلوم بیتنا کہ آدم علیہ الصلوۃ والسلام ءَ اللہ رب العالمین ءَ درستیں چیزانی نام عطا فرمائینتا، درستیں چیزانی، آئی تہا ہچ چیز پش نہ کپت۔ نی اے نہ کہ فقط عربی ءِ حساب ءَ، نہ، ہمینچو زبان تا قیامت تک کئے پیدا بی، درستیں زبانانی تہا اللہ ءَ درستیں چیزانی نام گوشتگاں۔ مطلب انچو ما آپ ءَ ما و شما گوشیں آپ، فارسی ءَ گوشیتی آب، عربی ءَ گوشیتی ما، و انچو پشتو ءَ گوشنتی ابا، ہمے ڈولا انگلش ءَ گوشنتی واٹر، انچو سندھی ءَ گوشنتی پانی۔ تو آدم علیہ الصلوۃ والسلام ءَ ہمے وڑا دنیا ءِ قیامت تک ہمینچو زبان کئے، درستیں زبانانی توکا آپ ءَ چے گوشاں، آدم ءَ اے گوشگ بیتا۔ فقط اے نہ، بلکہ آپ ءِ ہمینچو کہ صفتاں، آ درستیں صفت ہم گوشگ بیتگاں۔ مطلب، آپ سردیں کہ آپ گرمیں، سندھی ءَ چتو گوشنتی، عربی ءَ چتو گوشنتی، انگلش ءَ چتو گوشنتی، ہرچ زبانے ءَ آئی ءَ اے سرد و گرم اتکگاں۔ آپ ءِ سور، آپ ءِ وش اے اتکگاں۔ آپ ءِ تنک بئیگ، آپ ءِ بز بئیگ اے اتکگاں۔ آپ ءِ سبک بئیگ، آپ ءِ جسیں گران بئیگ، اے درست اللہ رب العالمین ءَ درستیں صفاتانی تعلیم داتا۔ تو اللہ رب العالمین ءَ حضرت آدم علیہ الصلوۃ والسلام باروا پمشکا لہتے مفسر فرمائنا تقریباً 7 لکھ زبان اللہ رب العالمین ءَ آئی ءَ عطا فرمائینت، 7 لکھ۔ و 7 لکھیں زبانانی پدا اللہ رب العالمین ءَ ہر چیزے علم کہ است ات، درست اللہ رب العالمین ءَ آدم ءَ گوشتاں۔ اے درست اللہ رب العالمین ءَ تعلیم داتاں۔ حتیٰ کہ وتی ذات، وتی صفات درست اللہ ءَ گوشتاں۔ حتیٰ کہ لہتے مفسرین چہ روح البیان تہا ارشاد ایں کہ آدم علیہ الصلوۃ والسلام ءِ ہرچ اولاد تا قیامت تک کئے درستانی نام ہم آئی ءَ گوشگ بیتاں اللہ ءِ نیمگ ءَ چہ۔ درستانی قیامت تک ہر اولاد کئے۔ و ہرچ کار و پیشہ و آ پیشہانی اوزار، اے موسم، اے برے چے چے درستیں نام اللہ ءَ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ اے سوج داتاں، سیکارینتاں۔ تو اللہ رب العالمین ءَ ایشی ءَ چہ رند ارشاد فرمائینت کہ ما آدم ءَ کہ سوج داتاں، نی آدم ءَ ہم ما بدانیں کہ آدم درتکا لفظ ادیم ءَ چہ۔ ادیم بمانے گندمی رنگ۔ و ادیم چونی ءَ گوشاں سجیں سرزمین ءَ پٹیں و پچیں سرزمین ءَ گوشنتن ادیم۔ تو پمشکا آدم علیہ الصلوۃ والسلام ءِ پیدائش تہا گیشتر ہاک استعمال بیتا، ہمے وجہ چہ آئی را ادیم گوشاں کہ آئی ٹکانہ و جاگہ ہاک ایں۔ اگرچہ آپ و گوات اے ہم استعمال بیتگاں، بلے اصلی ٹکانہ سرزمین نہ، پمشکا ہرچ بنی آدمے کہ وفات بی، آ پدا ہمے سرزمین ءِ تہا مان کنگ بیتنا۔ تو اے درستیں علم ءَ چہ و نامانی سوج دئیگ ءَ چہ رند اللہ رب العزت ءَ آدم علیہ الصلوۃ والسلام ءَ چہ پد ارشاد فرمائیت کہ ثم عرضهم علی الملائکہ۔ پدا ہمے درستیں چیز اللہ ءَ فرشتانی دیما پیش کتاں۔ پدا فرشتیاں بھی چیز پیش داشتاں۔ نی چیز پیش دارگ رب تعالیٰ قادر ایں، یعنی ما و شما اگر کسی چیزے پیش دارگ بلوٹیں، ما و شما دستا موبائل ایں، چیزیں ما آرام سرا پیش دار، نی تو اللہ یقیناً قادر ایں۔ تو رب العالمین ہما ٹیما درستیں چیزانی صورت یا درستیں چیز موجود کتاں، درستیں فرشتہ ہرچی ءَ کہ اعتراض کتگاں ہمودا موجود ءَ، آیانی دیما درستیں چیز اللہ رب العالمین ءَ پیش کتاں فرشتہانی سرا۔ فقال، گڑا اللہ ءَ گوشت فرشتہاں کہ انبئونی، اے فرشتہاں شما منا خبر بدے، شما منا بگوشے، بأسماء هؤلاء، اے درستیں چیزانی نام ءَ۔ اے شما بگوشے۔ شما یقیناً راست ات وتی گپا۔ شما منی تسبیح کنوکے، شما منی تحمید کنوکے، شما منی عبادت گزارے بندگے۔ شما بلے نی اے چیزا بگوشے کہ آدم ءَ اے درستیں چیزانی نام کہ شمارا گوشتاں، آدم اے چیزانی نام ءَ زان۔ نی شمئے دیما اے درست موجود اَں، بگوشے نی اے کجام کجام چیزاں۔ تو فرشتہ عاجز بیتاں۔ فرشتہ وتی عاجزی اظہار کو خاموشی ءَ۔ اے ہچ ہم سوال جواب نہ کو۔ اللہ فرمائنت کہ ان کنتم صادقین، اگر شما راستے، منا شما تی ہمے دلے گپا راستے کہ ما حقداریں دنیا ءِ تہا خلافت خلیفہ ما ببیں، ما فرشتہ ایں، معصومیں، گناہاں چہ پاکیں، آدم بنی آدم ءِ درست خطا وار بیت کننت نا، تو ما حقداریں۔ تو اللہ رب العالمین فرمانی کہ شما فقط اے چیزانی سوال جواب بدے۔ فرشتہ خاموش بیتاں۔ تو ادا چہ اے ہبر خبر کپت کہ اللہ رب العالمین ءَ آدم علیہ الصلوۃ والسلام فقط علم دولت بنیاد ءَ آدم ءَ چے داتگ اللہ ءَ؟ دننگا نبوت اظہار نہ کتگا، نبی وت خلیفہ و بنائینگی تی زمین تہا، بلے اللہ ءَ اے ٹیم تک فقط علم عطا فرمائینتگا و ہمے علم بنیاد ءَ رب العالمین ءَ درستیں فرشتہانی سرا حضرت آدم علیہ الصلوۃ والسلام فضیلت ثابت کو۔ تو بزاں کہ علم ءَ چہ دگہ مستریں دولت نیست نا۔ تفسیر عزیزی تہا مولانا شیخ عبدالعزیز محدث دہلوی ارشاد فرمائنی کہ ہمے علم وجہ چہ آدم و بنی آدم اللہ ءِ گیشتر صفاتانی گشوک بیتاں۔ پرچا؟ فرشتہ ءَ علم نیستا کہ اللہ ءِ کجام کجام صفاتاں، اللہ ءِ کجام کجام قدرتاں۔ اللہ ءَ آدم ءَ کہ اے درستیں تعلیم دات، گڑا بزاں کہ آدم ءَ گیشتریں اللہ ءِ صفت معلوم بیتاں۔ وقتے گیشتریں صفت کہ معلوم بیت، گڑا گیشتریں صفتانی واصف ہم بیت۔ آ گیشتریں صفت کہ ہما فرشتہ، ہما تحمید، ہما تقدیس، ہما اللہ ءِ بزرگی کہ وتی زبان ءَ چہ ذکر نہ کتگا، آدم علیہ الصلوۃ والسلام ءَ ہما ہم ذکر کتاں۔ اے وجہ ءَ اللہ رب العالمین ءَ حضرت آدم علیہ الصلوۃ والسلام آ درست فرشتہانی سرا پروردگار عالم ءَ فضیلت عطا فرمائیں۔ تو اے حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ اے واقعہ کہ اللہ رب العالمین ءَ اے وتی پاک کلام ءِ آیت نمبر سورہ بقرہ ءِ 30 و 31 ءِ تہا ارشاد فرمائینتاں و فرشتیاں عاجز بیتاں، فرشتہ وتی ہمے تمنا ءِ تہا۔ تو بہرحال ادا چہ ہمے خبر کپت کہ علم سک مزن فضیلت ہے۔ اور علم فضیلت ہمینچو قدریں اندازہ بجنے، قرآن پاک ءِ تہا وت ارشاد نہ چونیا کچک وقتے کہ گاجلی کا مئے وش میں چیزاں چیز نجس بیتنا، یقیناً نجس بیتنا۔ بلے ہمے کچک وقتے کہ تعلیم دیگ بی، تعلیم یافتہ کنگ بی، تربیت دیگ بی، گڑا آئیا کلب معلم گوشنتنا۔ سوج داتگیں، علم داتگیں کچک گوشنتنا۔ آئی باریگا شریعت حکم وقتے کہ تو بسم اللہ گوشت و آئیا یک شکاری سرا وتی یلو دئے و آ روت شکارا گپت، دپی ہم جنت، بلے تو کہ ترے آئی را رسے ذبح کت، آ ہم تئی واسطہ حلالیں، و اگر آئی فقط آئی زخماں گوں اگر آئی موت ہم واقع بیت تو یلو دئے ٹیما بسم اللہ ونتا، آ ہم تئی واسطہ حلالیں۔ یعنی کچکے دپیلی حرام نجس نہ۔ بلے بچارت کہ علم بدولتا اللہ رب العالمین اے ہم فضیلت اے معلم کچکاں دات کہ آئینی پدا دپ جتگیں و داشتگیں و شکار کتگیں، مئے شکار مئے و شمئے واسطہ حلال بیتنا۔ تو بہرحال علم سک مزنیں فضیلت۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ہم علم وجاہا درستیں فرشتانی سرا اے فضیلت اللہ رب العالمین عطا کت و بخشت۔ و انچو کہ کئیت کہ ہفت پیغمبر انچیں بیتگاں کہ آیاں علم وجاہا فضیلت رستہ، یکے اولی آدم علیہ السلام، دومی خضر کہ آئیا وتی علم وجاہا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ملاقات آئی را عطا کنگ بیت۔ سیمی یوسف علیہ الصلوۃ والسلام کہ وتی علم وجاہا آئیا قید خانہ چہ رہائی نصیب بیت۔ سلیمان علیہ الصلوۃ والسلام ہم وتی علم وجاہا بلقیس وڑیں بادشاہے کہ است ات، آ تخت و تاج والیں لوگیگ اللہ رب العالمین عطا فرمائیں۔ داؤد علیہ الصلوۃ والسلام ہم علم وجاہا اللہ بادشاہی عطا کت۔ عیسیٰ علیہ الصلوۃ والسلام مات سرا وقتے کہ تہمت لگیت، گڑا آودا ہم حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام اردی ہمے علم بدولتا آئی ماتے تہمت دیر بیت و رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سر مبارکا ہمے علم وجہا خلافت الہی و شفاعت کبریٰ اے ہم عطا کنگ بیت۔ تو بہرحال حضرت آدم علیہ الصلوۃ والسلام اے فضیلت و ایشی ءَ چہ رند پدا رب العالمین ارشاد فرمائنتنا، قالوا سبحانك لا علم لنا الا ما علمتنا۔ فرشتیاں فقط ہمے گو، اے مئے پروردگار، تو پاک ئے، مارا ہچ ہم علم نے، مگر ہما علم، من ما ایشاں نام نزانیں، مگر مارا ہما علم ہا، ہما مارا معلومات ہا کہ تو مارا سوج داتا۔ یا رب العالمین، اے تو آدم ءَ داتگاں، اے فضیلت آدم ءَ حاصل نہ، ما اے چیزانی تہا عاجز نہ، ما ہچ کت نہ کنیں۔ انک انت العلیم الحکیم۔ او فرشتیاں گوشت کہ یا رب العالمین، کہ بے شک تئی جند ہی خوب زانوکیں و خوب حکیم و حکمت والائنا۔ ادا فرشتیاں وتی عاجزی اظہار کو، رب العالمین ءَ حضرت آدم علیہ الصلوۃ والسلام فضیلت پیش داشت۔ دعا انت کہ رب العالمین مئے شمئے نندگا گوشدارگا وتی بارگاہ قبول و مقبول بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل وسلم وبارک علی سیدنا محمد و آلہ و صحبہ اجمعین۔ یا کریم و رحمان، مئے دیوان و مجلس درس قرآن گا قبول منظور بکن۔ یا رب العالمین، مئے درستانی خطا و گناہانا لغزشانا درگزر بکن۔ یا کریم و رحمان، مئے کل مرحومینانی بخشش و مغفرت بکن۔ مرحوم حبیب شاکر صاحب بخشش و مغفرت بکن۔ درستاں جنت الفردوس اعلی مقام نصیب بکن۔ کل بیماراں شفاء کاملہ و عاجلہ عطا بکن۔ ناکو غلام حسین ہم توانائی و بزوری نصیب بکن۔ آئی ہم صحت یابی نصیب بکن۔ مئے درستانی بیماراں شفاء کاملہ و عاجلہ نصیب بکن۔ یا رب العالمین، وتی پاک کلام برکتاں مئے و مئے چک و اولاد و نسلانی سرا جاری و ساری بکن۔ قرآن پاک مارا درستاں عامل بکن۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ سیدنا محمد و آلہ و صحبہ اجمعین۔